آزماک باندات دیر سارتیں گواتی کشیت آئی سوچ کا جانا پتری لوگے کسانے داری در چگواتے کشگا پچبند بھی گوات جودات کے چکوانے درچ کے پیرین تاکانی شما بگزیو گزگی شرطا پیرزالے بھی اروا و سارتیں لوگا پتری واؤدا سارت بکن پیرزال لوگے کنڈیا نشتگو وزیں چادرے پرنتے و بیرنگے پتر سرا لوگے مرتیں کندیلے کشا کیا یہ دا مرتیں آس پیرزال ہے چما ناچائنت نشتا پیرزال دستا ہوتی درتیں پندولا کنتو تزبیہ چپندولا کشی ہوتی اشکیں لٹا ترکنتو اللہ نام یرگا بنگیش کا ایک آر پایا چار چیزا گئے ترو شرطیں چاہے کی اتنی اشکرانی سرا پیرت پیرزالے دیم پدیما یک اکسی دیوال دیم ادرت خوات اکس ایک وشرنگے جنینی اگت کس پیتیں پوچھی گرائیں تو جوانے مردینے کشای اشتاتا کہ چون سالنت کیا تانا یلشکو تگو شتگو ترمپے عرص چا پیرزالے چماری چی وائی کرشکن دیم سرا کپی سارتیں آئی کشی انچو کے ہوتی سریگا گونسا صاحب کنت گونتا گوشی یا ہودا منی بچو نشار منی آیالا منا بیالش کتا چنچو پایا دلو زہیری پدار سیر چالا گنت چتریگا نگاہی ڈنا شانک دا گوات یا کوڑا کشرگائنت برپانی دانت کے گوات مائرنت اینے موانے مکپگانت و لام لاما زمین سرا نندگایتند پیرزالے مچاچ کم کم گران بنتو آواب کبھی زمستان رنگ لوشتے روچ میزا میزا نہ درکھے ساتھی رند مردی نکے لوگ کپانا درہ پچکن تو پتری و کپانے تہے رتکیں برپان لغت کنانا پیرزالے لوگ دپا رسید تو پیرزالہ توار کا اما منات کا منا پیز لوگ تا پتری چمی پیرزالہ کا پنت کے وابے پیرزالے کشا نیند تو ایو کو پگا دستن تو ایو ناولی وابا چپات کنگا جودا کنت پلیت جوابی ناشکنیت ناگا بیمی ای جانا کبھی تو پیرزالے دست وش ترت گدنت وچو برپا سارتے تا میرے پتا ہوں مردینا یہ کو پک سنیں تو پات کنگا جود کو تو پدا پریاتا لگت اما پادا منت کا میں تراغوں مطابع برا اما